الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ثم أما بعد، السادة منظمين هذا الحفل، السادة الحضور، العلماء، طلاب العلم، المشايخ، جميع الحضور، سلام الله عليكم ورحمته وبركاته. في هذه المناسبة المباركة، وهي اختتام 10 سنوات أو 10 أعوام على الأصح، لأن العام في اللغة يستخدم للخير والسنة تستخدم للشر، ف10 أعوام من الخير مع العلم في هذا الدرس المبارك الذي وصل إلى عامه العاشر. نقول لكم مبارك عليكم، وجزى الله القائمين على هذا المسجد والقائم على هذا الدرس خير الجزاء. بسم الله. शेख फरमा रहे ने कि 10 साल आई दरसे कुरान तुहाडे नूं पूरे हो गए ने। पहले तो आपने फरमाया कि इत्थे उलमाए किराम मौजूद ने, शयूख आलिम सारियां नूं आपने सलाम कीता है। फिर आपने फरमाया कि 10 साल आई तुहाडे इत्थे दरसे कुरान होंदियां जिहड़ा वो गुजर गए ने, ते तुहानूं मैं मुबारकबाद पेश करना वा और दुआ करना वा कि जिन्हां लोगों ने इस मस्जिद नूं तामीर कीता है, जिहड़े लोग इस दरसे कुरान दे अंदर तामन करदे ने, अल्लाह तबारक व तआला उन्हां सारियां नूं बरकतां अता फरमाए। لا زال المسجد يؤدي رسالته الأولى. المسجد النبوي عندما أسس بناه رسول الله صلى الله تعالى عليه وسلم، لم يبنيه فقط للصلاة، لأن الصلاة أركانها، شرائطها، واجباتها، مستحباتها، سننها، مكروهاتها، مبطلاتها، هذه كيف نعرفها نحن؟ لا نعرفها إلا من طريق العلماء. والعالم يسبقه طلب العلم. الصحابة رضي الله تعالى عنهم وارضاهم ما كانوا كلهم علماء، يعني فيهم الكسبة، فيهم الفلاح، فيهم التاجر، فيهم الصناع، فيهم الكاتب، أشياء كنظام حياتنا الآن. ليس كل الناس علماء، لكن بعضهم كان يتعلم ويعلم غيره من الصحابة رضي الله تعالى عنهم وارضاهم. فرسالة المسجد الأولى مسجد رسول الله صلى الله تعالى عليه وسلم، كانت هذه رسالة المسجد الأولى، وهي نشر العلم ونشر علوم الشريعة. دقيقة شيخ. السلام عليكم. مرحبا مرحبا. नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीक, नाराए हैदरी, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी। तफद्दल या शेख। بارك الله فيك. إذا كانت المساجد عندما نمشي إليها كل خطوة إلى المسجد كما أخبر الصادق المصدوق صلى الله عليه وسلم، هي كل خطوة فيها حسنة، وكل خطوة تحط عنك خطيئة. وهذا للصلاة العادية، يعني إذا ذهبت تصلي في أي مسجد فهذا شأنك، من كل خطوة تخطوها إلى المسجد ترفع قدما تأتيك حسنة، تحط أخرى تحط عنك خطيئة. هذا في طريقك إلى المسجد إلى الصلاة العادية. لكن لنستمع ماذا قال رسول الله صلى الله عليه وسلم إلى من يذهب إلى المسجد كي يتعلم. قال عليه الصلاة والسلام: من غدا إلى المسجد فتعلم آية من كتاب الله، آية يعني حفظ آية. الآن أنت باكستاني لا تعرف مثلا ما معنى قوله تعالى: وفاكهة وأبا وحدائق غلبا، لا تعرف مثلا. لكن عدم معرفتك فري لا،
قال صلى الله تعالى عليه وسلم: الذي يقرأ القرآن ولم يعربه، لا يعرف أي شيء، يقرأ بالبداية ألف لام ميم. شنو ألف لام ميم؟ ما معناه؟ ذلك الكتاب لا ريب فيه. ذلك الكتاب ما أعرف معناه. قال عليه الصلاة والسلام: من قرأ القرآن ولم يعربه وكل به ملك يكتب له بكل حرف كما نزل 10 حسنات. ومن قرأ القرآن وأعرب بعضه، يعني يعرف الرحمن الرحيم، يعرف الرحمن الرحيم أسماء الله الحسنى، لكن لا يعرف لماذا تقدم الرحمن، لماذا تأخر الرحيم، لا يعرف. لا يعرف مثلا هناك قراءة تستطيع أن تقرأ بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم، بسم الله الرحمن الرحيم. لا يعرف هذا نحو، لغة عربية، بلاغة. ما معنى الرحمن؟ من أين اشتق؟ لا لكن يعرف الرحمن من أسماء الله الحسنى، الرحيم من أسماء الله الحسنى. قال عليه الصلاة والسلام: ومن قرأ القرآن وأعرب بعضه، يعني يعرف تورة لا يعرف تورة يعرف. قال: وكل به ملكان يكتبان له بكل حرف كما نزل 20 حسنة. يعني إذا قال من عوام الناس بسم الله الرحمن الرحيم له 190 حسنة، 19 حرف البسملة الشريفة ضرب 10 190 190 حسنة. إذا يعرف قليل قليل له 650 حسنة، 650 حسنة بس صرف بسم الله الرحمن الرحيم. لكن العالم ومن قرأ القرآن وأعربه كله وكل به 5 ملائكة يكتبون له بكل حرف كما نزل 70 حسنة. يعني حرف واحد يقرأه العالم له به 350 حسنة. فإذا قال العالم بسم الله الرحمن الرحيم له 6500 حسنة، 6500 حسنة صرف بسملة شريف. لذلك قال تعالى: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. शेख ने आप फरमा रहे सन कि जेड़े सारे सहाबा कराम नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे आलिम नहीं सन, उन्हां विचों कोई जेड़े किसान दा काम करदे सी, कोई ताजर सी, कोई बाजार विच जांदे सी। लेकिन जिस वक्त बंदा नमाज पढ़दा है, मस्जिद विच आंदा है, तो उहदे वास्ते नमाज दी शराइत नूं जानना जरूरी है। उहदे वास्ते नमाज दे वाजिबात नूं, उहदे मकरूहात नूं, उहदे ममनूआत नूं, इन्हां सारियां चीज़ां नूं जानना उहदे वास्ते जरूरी है। और वो किवें बंदा जान सकता है? शेख फरमांदे ने जिसे उलमा कोले बवेगा, उलमा नाल ओदा मुजालसत होवेगी, उलमा दे कोले बवेगा ते अल्लाह दे फजलो करम नाल ये सारियां चीज़ां वो सीख जेदा कि नमाज दे फराइज कितने ने, वाजिबात कितने ने। फिर आपने जिहड़ा वो इस बात नूं बयान कीता है कि जिस वेले कोई बंदा कुरान मजीद पढ़दा है ते अगर वो ओदा माना नहीं जानदा, ओदा इराब नहीं जानदा, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम पढ़ता है तो अल्लाह तबारक व तआला उन्होंने 160 नेकियां अता फरमा देता है। माना भावें वो कुरान का नहीं जानता, और अगर वो इराब जानता होवे कि बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अर रहमान दे नून दे उत्ते ज़ेर क्यों है, अर रहीम जिहड़ा है वो मजरूर क्यों है, उत्थे ज़ेर क्यों है,
अगर वो ये माना जानदा होवे ते फिर उन्होंने एक हरफ उत्ते अल्लाह करीम 20 नेकियां अता फरमांदा है। और अल्लाह तबारक व तआला ओदे कोले 2 फरिश्ते भेजदा है जिहड़े जिउं जिउं लिखदा पढ़दा जांदा है वो फरिश्ते ओदियां नेकियां लिखदे जांदे ने। फिर शेख फरमाते हैं कि जिस वक्त कोई बंदा कुरान मजीद कोई आलमे दीन पढ़दा है कि जेड़ा ओदे मानी मफाहिम तू वाकफ है ओदी तफसीर तू ओदी सारी समझदा है कि अर रहमान रहीम ये मजरूर क्यों ने दोनों, सिर्फ वो आवाम जड़ी है वो तो सिर्फ ये समझदी है कि अल्लाह ताला दे आसमान है, लेकिन जेड़ा आलमे रब्बानी है वो ये भी समझदा है कि अर रहमान मजरूर क्यों है, यानी ये ते जेर क्यों है, ते अर रहीम जेड़ा है ये मजरूर क्यों है। ते जिस वक्त वो पढ़दा है ते अल्लाह करीम एक आलिम पढ़ने वाले नूं ओदे नाल 5 फरिश्ते होंदे ने जेड़े ओदे एक हरफ पढ़ने दे उत्ते 75 नेकियां लिखदे ने। ए शेख दी तकरीर दा मकसद है कि ए फर्क है आम बंदियां विच ते उलमाए किराम दे अंदर। और कुरान जेड़ा है फरमांदे ने चूंकि तुसी अरबी नहीं हो है तुसी अजमी हो कुरान नु समझदे नहीं हो, अगर कुरान नु समझ के पढ़िए ते एदा बंदे नु डबल फायदा हुंदा है और डबल सवाब हुंदा है। فهذه المساجد وما يقام فيها من دروس، أنت تذهب إلى المسجد، النبي صلى الله عليه وسلم يقول من غدا للمسجد فتعلم آية، إيك آية صرف إيك آية، قال كتب له أجر شهيد، كتب له. لكن أنت الأعجمي أحسن من العربي، ميزان الحسنات عندك زيادة عن العربي. نحن العرب سهولة لنا، سهولة. أنا بتشا طفل في جامع الإمام الأعظم، أخذتني أمي وأجلستني على واحد من السواري قبل 50 سنة، كان كلهم علماء، حتى المعلم القرآن عالم. فعلمني سورة الفاتحة وقل والله أحد. أنا بتشا حفظت الترتيل والتجويد وأنا عمري 5 6 سنوات، سهل لنا. لكن أنت الأعجمي اسمع ماذا يقول رسول الله صلى الله عليه وسلم. قال عليه الصلاة والسلام من قرأ القرآن، هذا الحديث روته السيدة عائشة حديث صحيح، تقول قال رسول الله صلى الله عليه وسلم من قرأ القرآن وهو يتتعتع فيه وهو عليه شاق، يعني نقول واحد أعجمي إنا أعطيناك الكوثر، الأعجمي يقول إنا أعطيناك الكوثر، لا بابا إنا أعطيناك الكوثر، نقول له زبان باهر نكاليه بعد يقول له الكوثر الكوثر، بعدين ممكن 20 30 50 مرتبة بعدين نقول الكوثر. أتشا ها أنا العربي آخذ هيك حسنة بالتعلم، لكن أنت ماذا يقول النبي صلى الله عليه وسلم؟ يقول عليه الصلاة والسلام من قرأ القرآن وهو يتتعتع الكوثر وهو عليه شاق له أجران. يعني الأعجمي يأتي إلى المسجد يتعلم قرآن له دبل أجر، نحن العرب هيك أجر. أيهما أحسن العرب والعجم؟ العجم. لكن إذا جاء تعلم، لكن إذا جاء تعلم. إذا نحن لنا أجر شهيد أنتم لكم 2 شهيد أجر. هذا القرآن. أما إذا تأتي إلى الدرس مختلف. قال ومن غدا إلى المسجد فتعلم بابا، إيك باب صرف نكرة يعني لا على التعيين، بابا أي باب من العلم،
عمل به أو لم يعمل. عمل به سواء كان فقه أو عقيدة. يعني الآن أنتم كلكم تسمعون فضائل الصديق، هذا لم يعمل، هذا عقيدة علم. لكن عندما تعرف كيف تتوضأ هذا عمل به. عمل به هذا عقيدتنا أهل السنة والجماعة. أفضل الخلق بعد الأنبياء على التحقيق سيدنا أبو بكر، ثم سيدنا عمر، ثم سيدنا عثمان، ثم سيدنا علي رضي الله عنهم أجمعين. هذا لم يعمل. فيقول عليه الصلاة والسلام: ومن غدا إلى المسجد فتعلم بابا، إيك باب، أي باب نكرة، عمل به مثل الصلاة أو لم يعمل مثل العقائد والعلوم الأخرى نحن صرف يعني، قال كان له كأجر 100 شهيد. 100 شهيد، 100 شهيد أجر. لذلك سيدنا أبو هريرة مر بالسوق. سيدنا أبو هريرة عالم ومحدث من أهل الحديث الأصلي، ليس أهل الحديث الآن، أصلي أهل الحديث. سيدنا أبو هريرة رأى الناس بالبزار بيع وشراء، قال: أنتم هنا وميراث النبي في المسجد يوزع. كل الناس إلى المسجد رسول الله، دخلوا المسجد، حلقت عندنا قرآن، حلقة أين الميراث؟ جاء سيدنا أبو هريرة: يا أبو هريرة أين الميراث النبي؟ قال: هذا ميراث النبي. قال عليه الصلاة والسلام: نحن معاشر الأنبياء لم نورث دينارا ولا درهما، ولكن ورثنا العلم الذي في الصدور. فأنتم عندما تأتون إلى الدرس أنتم تأخذون من ميراث النبي. شیخ فرما رہے سن کہ جس ویلے تسی سارے اجمی ہو تے اسی عربی ہاں تے ساڈے واسطے قرآن پڑھنا بڑا آسان ہے. کہنے میری 5-6 سال عمر ہی کہ میں سورت فاتحہ تے سورت اخلاص قل هو اللہ احد تجوید نال پڑھ چکے آیا. یعنی ساڑھے ایتھے رواج نہیں ہوندا اتنا چھوٹا بچہ جڑا ہے انہوں قرآن اس طرح نہیں آمدہ ہوندا. پھر آپ نے فرمایا کہ نبی اکرم شفیع معظم نور مجسم سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد ہے. آپ نے فرمایا جڑا بندہ مسجد وچ آمدہ ہے تے صبح آمدہ ہے مسجد وچ تے ایک آیت کتاب اللہ دی قرآن دی ایک آیت سکھدا ہے تے اللہ تبارک و تعالیٰ انہوں ایک شہید دا ثواب عطا فرماتا ہے. اور جڑا بندہ قرآن پڑھ دے آنے نے شیخ اسی عربیاں چونکہ میں نے قرآن پڑھنے سے دقت کوئی نہیں ہوندی تے اگر کوئی بندہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا فرمانی کہ جس وقت کوئی بندہ قرآن پڑھ رہا ہوئے تے قرآن پڑھنے دے دوران انہوں مشکل پیش آمدی ہوئے انہیں کوئی تلفظ قرآن دا صحیح نہ ہوندہ ہوئے جی میں شیخ نے پڑھ کے دسیا ہے اِنَّا اَعْطَوْنَاكَ الْكَوْثَرَ اصل تلفظ رہے تے جس سے بندہ نما سیکھنا شروع کرتا ہے کوئی بچہ ہوئے یا بڑا ہوئے اور واسطے الکوثر سانو جسے نما بندہ ادا کرتا ہے اکثر وہ زبان باہر آ جاندی کوثر. شیخ نے پھر وہ پڑھ کے بھی دسیا ساڑھے لہجے کہ جسے وہ مشکل نال پڑھتا ہے تو فرمانے نے اللہ تبارک و تعالیٰ نے حبیب صلی اللہ علیہ وسلم دا فرمانے کہ کوئی بندہ اگر قرآن پڑھ دیا اٹک کے پڑھ دے مشکل نال پڑھ دے وہ دے شاک گزر دے پڑھنا دے اللہ کریم انہوں ڈبل ثواب عطا فرمان دے. آپ فرمانے نے پھر تسی اجمی چنگی ہو کہ اسی عربی وہاں منو تے ایک اجر لب دے تے توانوں 2 اجر لب دے لیکن لبن دے تاں جسے قرآن سیکھنا وہ دے مسجد آل دے. شیخ فرماندے نے وہ ثواب ملے گا تا جس ویلے مسجد آو گے مسجد آ کے قرآن مجید سیکھو دے ایدہ پڑھنا سیکھو دے تے جیڑا بندے اٹھے مشکل گزر دی ہوئے انہوں اللہ تبارک و تعالیٰ ڈبل ثواب عطا فرماندہ ہے. پھر حدیث پاک بیان کیتی ہے شیخ نے حوالہ شاید نہیں دیتا شیخ چونکہ عربی نے تو انہوں نے انداز تکلم ہی اس طرح دے آپ بہت فصیح و بلیغ آپ جڑی قرآن دی تفسیر بیان کر دے رہے میں بڑیاں تفسیران تو جا کے لبی ہے پھر شیخ کو پوچھا بھی ہے تو آپ فرمان دے رہے میں تو فصاحت و بلاغت نال خود گفتگو کر رہا ہوں
इतना अल्लाह तबारक व तआला ने आपको इल्म अता फरमाया है। सुनने इब्ने माजा भी जो हदीस पाक है, नबी अकरम शफी मुअज्जम नूर मुजस्सम सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, जेड़ा बंदा मस्जिद विच आंदा है तो एक बाब सीखता है इल्म दा, बाबन वाहिदन, एक बाब, शेख ने लफ्ज भी बोलिया उर्दू दा, एक बाब वो सीखता है मस्जिद विच आके इल्म दा, अमल उहदे ते करदा है, यानी उहदा ताल्लुक अमल नाल है। जिस तरह के वुजू करना, नमाज पढ़ना, ये वो अमल नाल अगर उहदा ताल्लुक होवे ते चाहे उहदे नाल उहदा अमल नाल ताल्लुक ना होवे, उहदा ताल्लुक अकायद नाल होवे, दीगर उलूम नाल होवे, जिस तरह के सरफ, नहव, मंतिक, फलसफा है, कोई दूसरे जेड़े इल्म ने उन्हां विचों कोई एक बाब वो इल्म दा सीखदा है आके ओदे ते अमल करता है, यानी उहदा ताल्लुक अमल नाल है या उहदा ताल्लुक अमल नाल नहीं, अल्लाह तबारक व तआला उन्हें 100 शहीदां दा सवाब अता फरमांदा। यानी उहदे ते फिर आपने मिसाल दी है कि जिस तरह जिहदा ताल्लुक अमल नाल है, वो जिस तरह के बंदा वुजू सीखदा है, वुजू दा तरीका सीख लैंदा है, नमाज दा तरीका सीख लैंदा है, ते जिहदा ताल्लुक अकायद नाल है, जिस तरह आप फरमाने ने अहले सुन्नत व जमात का अकीदा है कि अफजलुल बशर बादल अंबिया बितहकीक जनाब अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने, उस बाद दूसरे नंबर ते शान हजरत फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु, तीसरे नंबर ते हजरत उस्मान गनी ज़ुन्नुरैन रज़ी अल्लाह तआला अन्हु, और चौथे नंबर ते मौलाए कायनात ताजदार हल अता बाबे मदीनातुल इल्म हजरत अलीउल मुर्तजा शेरे खुदा करमल्लाहु वजहुल करीम, आप दा नंबर है। आप फरमाया ये अहले सुन्नत दा अकीदा है, और वो जेड़ी आके कुरान मजीद दा एक बाब सीख रहा है, ओदा ताल्लुक अमल नाल होवे या ओदा ताल्लुक अकीदे नाल होवे, आपने फरमाया अल्लाह करीम उस बंदे नू 5 शहीदां दा सवाब अता फरमांदा है। इतनी इल्म दी जेड़ा है कुरान मजीद दे सीखने सिखाने दी इतनी ज्यादा फजीलत है। शेख चूंकि इल्म के बारे ची सारी गुफ्तगू फरमा रहे हैं और आगे इंशाअल्लाह तफद्दल। लिदालिक अंत कुल वाहिद यानी खुसूसन यानी आबाउना الكبار بالسن يعني الكبار بالسن عندما تأتي للمسجد خلي كل مجيء إلى المسجد لك أجر شهيد. كيف؟ تأتي إلى المسجد افتح القرآن حتى لو لا تعرف تقرأ، مثلا سورة الكهف، الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا. لا تعرف تقرأ؟ تعال بس قريني هذه بس هيك منك بس قل الحمد لله الذي أنزل على عبده الكتاب، أنت تقول ريبيت الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. بس صلاة هيك آية في كل وقت صلاة، لك أجر شهيد ما شاء الله. أنت لأن النية النبي عليه الصلاة والسلام يقول من غدا إلى المسجد فتعلم آية من كتاب الله، هيك آية بس، لا تعرف لا أشكال. مثلا هذا بابا لا يعرف، تعال أنت سيفي تعال قريني هذا كيف الحمد لله الذي أنزل على عبده، بس 2 minutes بس صار درس، أخذت أجر شهيد ما شاء الله. وإذا تسمع بالدرس العلم، درس العلم موجود الحمد لله، طلاب علم موجود، علماء موجود الحمد لله، حافظون موجود الحمد لله. في الباكستان نعمة عظيمة ما شاء الله، عجم لكن يحفظون كلام الله، عجم لكن يحفظ 600 بيج. كيف؟ هذا إعجاز من الله. الآن لو أعطيك أي كتاب 20 صفحة يعني 20 صفحة 20 بيج لا تستطيع حفظه من أي كلام، لكن كلام الله ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. فأنت كلما تأتي للمسجد بتوفيق من الله
تعال وخذ أجر الشهيد. كيف؟ فقط تعلم آية صرف آية. إذا أنت تعرف تقرأ قرآن تعال إلى المسجد. يا أخي ما معنى هذا؟ كما تقولون يا مطلب افهم دينك. لا تعرف تعال يا مولوي، تعال يا حافظ، قريني هذا الآية القرآنية فقط. إذا قرأت كل هذه الآية القرآنية حتى لو 2 من 10 minutes هذا درس، أخذت أجر الشهيد. أما إذا موجود درس أو يوم جمعة تعال جلدي، لأنه هذا في يوم الجمعة أنت تأتي لك أجر 100 شهيد، لأن هذا علم تتعلم. فالعلم عظيم، العلم له قيمة كبيرة في الشريعة، لا تضيعوه. وهذا لا يعني فرصة، الحمد لله مساجد موجودة، علماء موجود، طلاب علم موجود، حافظون موجود. هذه نعمة إن شاء الله سبحانه وتعالى. نسأل الله سبحانه وتعالى أن ييسر لنا هذا الأمر. وأنا أعتذر عن الإطالة، الخطاب للشيخ لكن أنا يعني ضيف. أنا أعتذر منكم على الإطالة، وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وآله وصحبه. شیخ فرما رہے سن کہ جس ویلے کوئی بندہ بزرگ ہو جائے، وڈی عمر چ ٹر جائے تے او مسجد وچ آوے نماز پڑھنے واسطے، تے اگر او ایک آیت الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا، سورہ کاف دی ایک آیت مبارکہ، آپ نے اگلی آیت مبارکہ بھی پڑھی گئی، فرمایا او بابا جڑا نماز پڑھن مسجد وچ آئے ہے، اگر قرآن دی ہو جائے، اگر وہ آکے مسجد وچ قرآن مجید نو سکھدا ہے تو پھر آپ فرماندے نے پاکستانیوں تواڈے واسطے تے موج ہی بڑی ہے کہ اتھے تے ہر محلے وچ ہر شہر وچ کئی مدارس نے، تے تسی جس ویلے چاہو سیکھ سکتے ہو قرآن، تے کیوں نہیں ہو سیکھتے ہو علماء کو لوا کے؟ پھر فرماندے نہیں کہ وہ دے واسطے کوئی ضروری نہیں کہ تسی بڑا لمحہ اہتمام کرو، کوئی گھنٹے ہی بیٹھ کے پڑھو۔ فرماندے نہیں، 2-3 منٹ اگر تسی قرآن مجید نو 2-3 منٹ دے دیں ہو، کسے شیخ کو لے آ جاندے ہو، استاد کو لے آ جاندے ہو، ایتھے دے اللہ دے فضل و کرم نال استاد القرآن قاری محمد یعقوب نقشبندی صاحب ہر ویلے موجود ہوندے۔ فرمایا کوئی بابا آ جاندہ ہے تو وہ پڑھتا ہے، سیکھ لیندہ ہے، جس ویلے بھی آ جاندہ ہے۔ اللہ دے فضل و کرم نال علماء دے سکھان واسطے تیار بیٹھے نے، ساڑھے لوگ ہی مدارس نال جڑا ہے وہ اس طرح دا سلوک کر رہے نے کہ اپنے بچیاں نو ادران نہیں دے رہے۔ تو شیخ فرماندے نے موڑے دے کتنا کو ٹائم لگ جائے دا، الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا، اے آیت سکھنے ہوتے بندے نو کتنا کو ٹائم لگ جائے دا۔ اگر وہ 2-3 منٹ اگر لا جائے دا قرآن سکھنے میں، تے اللہ کریم اتنا کریم ہے کہ انہوں نے بھی ایک شہید دا ثواب عطا فرما دے۔ فرمانے تو آڑے کولے علماء موجود نے، مدارس موجود نے، تے پھر ضروری نہیں کہ ہر وقت درس قرآن لمبا ہی ہو بیتے ہو درس قرآن ہے اور وہ دیتے بشارت ہے۔ فرمانے نہیں، 2-3 منٹ بھی اگر قرآن تساں سکھنے سکھانے وچ لا دیتا ہے تے اللہ تبارک و تعالیٰ تو انہوں شہیدان دے اجر عطا فرما رہا ہے۔ اتنا کو اس قرآن دی عظمت ہے اور علم دین دی اتنی کو فضیلت ہے کہ شیخ فرماندے نے کہ یعنی یہ اتنی فضیلت ہے کہ جسے بندہ علم دین سکھنے واسطے آمدہ ہے کہ اللہ دے فضل و کرم نال انہوں ہر آیت دے بدلے ہوتے ایک شہید دا اجر ملتا ہے۔ الكلام عن العلم لا ينتهي، الكلام عن فضيلة العلم والعلماء لا ينتهي حقيقة، لكن نحن نستغل هذه المجالس المباركة لكي نقرب الصورة، وإلا الحديث عن العلم يعني لا ينتهي أبدا الحديث عن العلم وفضائله. فنسأل الله سبحانه وتعالى أن يعلمنا يفهمنا ويعلمنا، إنه سميع قريب مجيب. وأترك الكلام إلى فضيلة الشيخ الخضاب.